تہاݙے انتظار چ ٻیٹھے ہیں جی۔ ننگر دی تے ہک پکی کانی۔ انتظار مولوی صاحب کردے پین تے اے گیماں شیماں کھیݙدے پین۔ اے قاضی صاحب دے نال ڄلین تے دعا منگݨ واسطے۔ میں دعا منگدا رہ ڳیا۔ قاضی صاحب دے ساتھی جیڑھے ٻیٹھن، او لنگر دا انتظار کردے پین۔ خدا دی قسمیں تے گیم کھیݙدے ٻیٹھن۔ قاضی صاحب دعا ٻیٹھا منگدا، اللہ سائیں، اے لنگر دی دیگ پکݨی ہے، نہیں پکݨی ہے؟ میں انتظار کردا پیاں۔ اے جیڑھے سندھی نے، وݙے بے ایمان بندے نی، خدا دی قسم ہے، ایں وقت تائیں لنگر دی دیگ نہیں پکی۔ قاضی صاحب، ڄلو ساݙے پیو کوں ختمہ پڑھو۔ اوئے تہاݙے پیو کوں ختمہ تے پڑھوں، ختمہ پڑھ پڑھ تے اساں ٻڈھے ہو ڳئے ہیں۔ تہاݙی لنگر دی دیگ نہیں پکی۔ اے ویکھو، ساݙی تصویر چھکو یار۔ خدا دی قسم، اے جیڑھے منڈے نی نا، ایویں کھیݙدے رہ ڳئے نی گیماں شیماں، ایسے فیس بک، واٹس ایپ، اے ساݙا کھانا خراب کر ݙتا ہے۔ ایڑھے لوگاں نے فون بھی نہیں آیا نا، خدا دی قسم، میں ٹافی کھا رہیا ہاں جی۔ ڈاکٹر نے دوائی بخشی ہے۔ او ڈاکٹر کہندا سی کہ تہاݙی طبیعت صحیح نہیں ہے تے تسی ہک گوری کھاؤ۔ او ختمہ پڑھݨ واسطے آ ڳیا تاں میݙی طبیعت خراب ہوݨی ہے، ایں واسطے۔ میں تاں مولائی بندہ ہاں، کوئی یہودی نہیں ہاں۔ سائیں، میں نسلی مولائی ہاں، ماشاءاللہ، تساں ڄاݨدے ہو چنڳی طرح۔ انٹرویو کرݨ واسطے اتھاں بھی کیمرے لڳے کھڑے ہن، اتھاں بھی کیمرے لڳے کھڑے ہن تے اتھاں بھی کیمرے لڳے کھڑے ہن، کوئی میݙا انٹرویو نہیں کردا پیا۔ میں تاں ݙس ݙس کے لوگیں کوں تھک ڳیا۔ چلو کوئی بات نہیں۔ او سرکار دیگ چھکا ہو یار، او بندے اتھے بکھ مر ڳئے، تسی کی ویکھدے پئے ہو جی؟ ہاں، چھکا ہو، چھکا۔ اللہم صل علی محمد و آل محمد۔ سائیں دعا منگدے پئے، جلدی ننگر گھن آؤ۔